اجل شلون ذول السيارة نزلت؟ جاسم جاسم. السلام عليكم. يابا، نبلش حالنا من حال الجيش والناس كلها، نكمل اركان الزياره. توكل. يابا، اسفين زحمناكم، بس انه هاي اكيد انه واجبنا الكل. ان شاء الله. شو تقول عمي؟ حقيقة يعني أنا قبل بالسيارة بالطريق كنت أتكلم على هذا الموضوع، موضوع النظافة. النظافة حقيقة بحد ذاتها هو النظافة هي رزق، والنظافة من الإيمان والدلالة على وعي المسلم. والإنسان إذا مو نظيف هذا معناته ما عنده ذوق. فهاي أفضل يعني أنتم يا قناة عراقية. العراقية، حتى تبقى العراقية رمز وشمس. هاي مبادرة للجميع ان شاء الله يتحلون فيها حتى بالسنة اللي ارجوه القادمة. تتكرر، اللي ارجوه تتكرر بغير اطار حتى نشوف العالم بغير اطار وبغير معنى. نخدم الامام الحسين عليه السلام. هاي كلش لطيفه، مثل الاشجار تزرع بالطريق والورود، وهذه المفروض مدينتنا ننظفها وبلدنا ننظفه. وانا الحقيقة واشكركم على هذا الحلقة وهذا الموضوع. شكرا جزيلا. الله يحفظكم. شكراً. حياكم الله وسهلا. السلامة أصحاب. حياكم الله، حياكم الله. وبالطبع فإن أكبر وأضخم تجمع إسلامي وغير إسلامي تتجه بوصلته تجاه أربعينية الإمام الحسين في كربلاء، وهذا ما يجعل النفايات منتشرة، والحل مع جهد أمانة العاصمة والمحافظات يحتاج إلى فريضة المساهمة في جمع المخلفات حتى تكتمل عند الزائر أركان الزيارة وأهدافها. علي الخالد، العراقية، بابل.